او ڀائو ڌڻي بخش. جي ڀائو خدا بخش. خير لڳو پيو آ نه. خبر اٿئي منهنجي ڏاڏي جي واچ درياهه ۾ ڪري پئي. ها. ڏهن سالن کان پوء به ڪڍيندين ته به هلي. ان ۾ تعجب جي ڪهڙي ڳالهه آ. تنهنجو ڏاڏو ته تنهنجي ڏاڏي جي ته واچ ڪري پئي، منهنجو ڏاڏو سڄو تلاء ۾ ڪري پيو. ڏهن سالن کان پوء ڪڍيوسينس، پوء به هلي پيو ائين ئي. توهارو ڏاڏو ڏهن سالن ۾ ڇا پيو ڪري درياهه ۾؟ توهاري ڏاڏي واري واچ کي چاٻي پيو ڏي. ڀلا هڪڙي ڳالهه ٻڌ. اڄ نه ٻڌاء، اڄ منهنجو پيٽ خراب آ. مذاق نه ڪر. منهنجو پٽ توهاري پٽ کان هزار دفعا سٺو آهي. نه ابا، توهاري پٽ کان مونهارو پٽ سٺو آ. گهٽ ۾ گهٽ سڄو ڏينهن نڀاڳو چپ ته هوندو آ. اهو وري ڇو؟ گونگو آهي نه انهيء جي ڪري. ڇڏ هاڻي انهن ڳالهين کي. تو ڪڏهن غيبات ڏٺي آ؟ يار غيبات ڏٺي ته ڪانهي باقي ٻڌي آهي. چوندا آهن سامهون واري جاء ۾ غيبات ٿي رهي. اچ ته ڀلا ڏسئونس هلي. هيء جاء ته کنڊر لڳي پئي آهي، هتي آهي ته ڪجهه ئي ڪونه. ها يار آهي ته هتي ڪجهه ئي نه. ابا آهي ڪو يا سڀ مري ويو؟ هتان هليا وڃو نه ته ڳاٽو ڀڃي ڇڏيندومانو. هو ها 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 ها.